تکو جی، شہری صاحب ہوراں نا شکار۔ انہاں ریکارڈ تروڑیا جی اپنے کسے نا، 5 منٹاں نے اندر اندر چار دانے کڈھے۔ تے ہن انہاں نے کول جلے آں، پچھنے آں جی انہاں کولوں، دسنے آں نالے مچھی وی۔ اے ڈھلے آں۔ اے تکو جی، بالکل کولوں نظارہ کرانے آں۔ واہ جی واہ، چنگا دانا ہے جی۔ سنگھاڑا وی ہے نال ہی تے اے ول بڑا دانا ہے۔ آیا 4-5 کلو۔ اس نے نال ہولے ہولے ہی دانے۔ ہاں جی شہری صاحب، اے تکو جی، اے اپنے اڈا ہے اتھے۔ بالکل کسے وچ اتھوں بندے جانے، بڑے بڑے دور جانے شکار کرنے نے۔ انہاں تکو جی اپنے گھرے وچوں مچھی کڈھی۔ ٹھیکیدار الیاس صاحب ہور یو پار آئے وے، انہاں نی کشتی تھئی ہے۔ اے شکار، بڑا بڑا شکار مارنے۔ شہری ایہڑا نمبر ماریا جی اج۔ 5 منٹاں نے اندر اندر چار دانے۔ تے اساں ویڈیو ولا نہ بنائی سکے، اساں دور ساں تھوڑے۔ میں آخیا ہن دسی راں۔ بالکل اے تکو جی اپنے کسے نے کول۔ باقی پانیاں نی سطح جیڑی ہے بالکل کمپلیٹ ہونے آلی ہے۔ پانی تیزی چڑھنا پیا۔ ادھر وی شکاری ول بیٹھے وے۔ شکاری شکاری ہے آواز۔ اے ساریاں شکاریاں کولوں اپنے شکاری ہے جی شہری صاحب۔ انہاں جیڑا نمبر ماریا جی۔ اے تکے کنوں دانا۔ گلزرین صاحب ہور وی آئے وے، انہاں مشاکا ڈور کونی پائی۔ شہری صاحب، اتھے تے اساں امید ہی کونی سی، جتھوں تساں دانے کڈھے اج۔ بس ٹھیک ہوئی گیا جی، شکار ہوئی گیا جی۔ شہری صاحب کہنے دور جانے لوڑ کونی، مچھی اپنے اتھوں گھرا چ نکلنی پئی تے کہنے دور جانے اتھوں اپنے چھوڑی تے۔ ہاں جی گلزرین صاحب کہنے اتھوں ول مچھی لبنی اس ایریے چوں۔ اس ایریے سارے تقریباً کہنے او ڈور بندہ پے تے ہوئی جانا شکار۔ ٹھیک ہے جی۔